نبي عربي ورسول مدني بأخيه أسد الله المسمى بعلي وبزهراء بتول وبأم ولدتها وبسبطيه وشبليهما نجل زكي وبالسجاد وبالباقر والصادق حقا وبموسى وعلي وتقي ونقي وبذي العسكري والحجة القائم بالحق الذي يضرب بالسيف بحكم أزلي، وتقبل بقبول رب دعاءنا حسن بقبول بنبي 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 بعلي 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 بعلي. الہ العالمین، صف عزا قبول فرما۔ مالک جتنے ٹر کے آئے، قدم قدم اجر عظیم عطا فرما۔ بحق سیدہ مالک بانیان دے جتنے مرحومین ہن، انہیں دے درجات بلند فرما۔ مالک زمن، امام زمان، ارواحنا فدا، سرکار دے ظہور پاک تعجیل فرما۔ ساکوں امام دی زیارت دے قابل بݨا۔ مالک جتنے ساہ زندگی دے باقی ہن، آخری ساہ تک 14 دی محبت نصیب فرما۔ اللہم عجل لولیک الفرج والعافیۃ والنصر۔ دعاواں دی قبولیت واسطے مل کے صلوات۔ کجھ بندیں صلوات پڑھی اے، کجھ بندیں صرف لب ہلائن۔ لب ہلاوݨ نال ثواب نہیں ملدا، درود اگر زبان تے جاری تھیوے تاں ثواب ملدے۔ سارے مل کے پڑھو، اللہم صل علی محمد و آل محمد۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، بر خاندان عصمت صلوات۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى، خصوصا على محمد المصطفى، صلوات وعلى أهل بيته الطيبين الطاهرين الشرفاء. أما بعد، فقد قال النبي صلى الله عليه وآله وسلم: يا علي أنت مثل الكعبة، صلوات۔ توجہ ہے سامعین۔ ختمی مرتبت رحمت کل اللہ دے سب توں وݙے سید اور سردار نبی دی۔ اچھا، ٹھیک۔ اللہ دے سردار نبی دی حدیث پڑھیم۔ عالمین دی رحمت امیر المومنین کوں خطاب کیتے، فرمائے نے، أنت مثل الكعبة، یا علی، تیری مثال میری امت اچ مثل کعبہ ہے۔ توجہ ہے نا سائیں؟ ابتدائی مجلس ہے، میں تاں ݙو مجلسیں پہلے پڑھیم، اڳیں تے چنڳا سݨدے وے، اڄ بالکل ایویں ٹھڈے تھئے پئے وے، ایݙی ٹھڈ ہے تاں کائنا۔ مثل کعبہ ہیں یا علی توں، مقصد کعبہ ہے کیا؟ کعبہ قبلہ ہے، سجدہ کعبے کوں نہیں، سجدہ اللہ دی ذات کوں ہے۔ تے بندے سوال کر سڳدے ہن، اللہ سئیاں، وللہ المشرق والمغرب، مشرق اچ رب توں ہیں، مغرب اچ رب توں ہیں، شمال اور جنوب، زمین و آسمان اچ توں رب ہیں۔ اگر اساں کعبے کنے ہٹ کے مصلیٰ وچھاؤں، نماز پڑھوں، اللہ آہدے قبول کائنی جو قبلہ کنے ہٹ ڳئے وے۔ ایویں نبی رحمت فرمائے، میری امت وچ یا علی تیری مثال مثل کعبہ دے ہے، بے شک نمازاں پڑھدے راہون، روزے رکھدے راہون، یا علی اگر تیری محبت کائنی تاں کوئی عمل قابل قبول کوئی نہیں۔ اور اللہ دے نبی نے ہک جگہ تے نہیں، بارہا اپݨی آل دا تعارف کرائے، کتھائیں صحابہ دے مجمع وچ علی دی تعریف کیتی نے، کتھائیں بتول آئی ہے تاں اللہ دا نبی اٹھی کھڑے، کتھائیں چھوٹے جئے حسن کوں موڈھیاں تے چا کے ݙسائے نے جو اے سلطان جنت ہے۔ کتھائیں حسین مسجد دے وچ آئے تے نبی منبر تے خطبہ کھڑا ݙیندا ہئی، نبی منبر چھوڑ کے حسین دا استقبال کیتے۔ 4 سال دے حسین کوں چا کے نبی منبر تے گھن آئے، فرمائے نے، انت زین السماوات والارضین۔ حسین، اللہ جتنی زمین و آسمان وچ رب ہے، انہیں وچ زینت حسین توں ہیں۔ اللہ دے نبی، کجھ بندے آہدن جو اللہ دے نبی آل دا تعارف نہیں کرایا، بارہا اللہ دے نبی اپݨی آل دا تعارف کروائے، ہک ݙو نہیں، پورے 6 مہینے۔ بتول دے بابا دروازے بتول تے کھڑ کے آیۂ انما یرید اللہ اچی آواز وچ پڑھدا ہا، ݙسیندا ہا، فی بیوت اذن اللہ ان ترفع، جنہیں دروازیاں دی تعظیم دا اللہ آرڈر ݙتے، انہیں چوں افضل دروازہ دروازہ بتول ہے۔ میں ہک حدیث سݨاوݨا چاہندا ہاں، اللہ دے نبی اپݨی ظاہری زندگی چوں نبی دے 11 ݙینہہ باقی ہن، تاں صحابہ دے مجمع دے وچ امیر المومنین کوں مخاطب کر کے اللہ دے نبی نے میدان حشر دے چند جملے سݨائے صحابہ کوں ہن، خطاب امیر المومنین نال ہا۔ تے میݙا دل پیا چاہندے ابتدائے مجلس وچ اللہ دے نبی دے او چند جملے میں تہاکوں چا سݨاواں۔ 11 ݙینہہ اپݨی موت توں پہلے اللہ دا نبی مجمع دے وچ امیر المومنین نال مخاطب تھئے، فرمائے نے، یا علی، میدان حشر ٻہوں اوکھا ہوسی، کیونکہ ایں زندگی دے بعد ہک ڈھیر سارا عرصہ برزخ دا ہے، اس برزخ دے بعد اللہ نے اپݨے دین دا ہک ݙینہہ مقرر کیتے، جئیں ݙینہہ اللہ پوری کائنات کوں میدان اچ کھڑا کے انہیں کنے پچھسی، لمن الملک الیوم، اڄ ݙساؤ بادشاہی کیندی ہے؟ دنیا دے وچ تساں امیر ہاوے، وزیر ہاوے، بادشاہ ہاوے، سردار ہاوے، اڄ دا ݙینہہ ایسا ݙینہہ ہے، نہ کہیں وزیر دی وزارت، نہ کہیں سردار دا اثر۔ اللہ میدان دے وچ مردیں کوں زندہ کر کے کھڑیسی۔ یا علی، ڈھیر سارے مردے جݙاں قبریں توں ٻاہر اوسن، انہیں دے چہرے سیاہ ہوسن۔ کجھ ایہو جئے مردے اوسن جنہیں دی زبان دے وچ جہنم دی تار ہوسی۔ صحابہ پچھے، اللہ دا نبی، او کون ہوسن جیڑھے میدان حشر اچ اوسن تاں انہیں دی زبان دے وچ جہنم دی تار؟ سرکار فرمائے، او سود خور ہوسن۔ توجہ ہے نا جی؟ یا علی، جݙاں میدان اچ کٹھ تھی ویسی، بندے جمع تھی ویسن، 1,20,000 صف لڳسی۔ انہیں چوں ہک صف دے وچ کتنی بنی آدم ہوسن، ایندی تعداد خود عالمین دا رب ڄاݨدے۔ تقریباً ایں ویلے تئیں 6.25 ارب اقوام عالم دی جیڑھی ہے نا سئیں تعداد، ہک خاص اندازے دے مطابق 6 ارب یا 6.25 ارب آبادی ہے۔ ہݨ اللہ دی مرضی ہے قیامت تک کتنی مخلوق پیدا کرے۔ عالمین دی رحمت فرمائے، 1,20,000 صف ہوسی۔ انہیں صفوف دے وچ انبیاء وی ہوسن، اولیاء وی ہوسن، شہداء وی ہوسن، صالحین وی ہوسن۔ یا علی، اوں ݙینہہ اللہ کوں اتنی جلال ہوسی، بھاویں جیݙے عہدے آلا ہے، کوئی عابد ہے، کوئی زاہد ہے، کوئی نبی ہے، تمام خاموش ہوسن تے چند سوہݨے جملے، چلو میں ݙیہدا ٻیٹھاں جیڑھے چپ ہن، متاں اوہی زبان ہلیندے ہوون۔ نبی فرمائے، یا علی، اوں ݙینہہ، حشر آلے ݙینہہ، اللہ دے سوا رب کائنا ہوسی، میں محمد دے سوا نبی کائنا ہوسی۔ جنت دے سوا عیش کائنا ہوسی، جہنم دے سوا سزا کائنا ہوسی۔ وت فرمائے نے، کوثر دے سوا پاݨی کائنا ہوسی، لوائے حمد دے سوا چھاں کائنا ہوسی۔ جیڑھا آخری جملہ فرمائے نے عزت علی دا، امیر المومنین دو ݙیکھ کے فرمیندن، تیں علی دے سوا امام کائنا ہوسی۔ یا علی، یا علی، ماشاءاللہ۔ میݙے آقا فرمائے، یا علی، جݙاں بندے میدان اچ کھڑسن، کھڑ کھڑ کے تنگ آوسن، چونکہ کجھ بندے آہدن بھئی لوگ ایویں ردیف قافیہ رلا ݙیندن، کان مقدارہ 50 الف عاما، اے محشر دا جیڑھا ݙینہہ ہے، ݙینہہ ہوسی 50,000 سال دا۔ یا علی، جݙاں بندے کھڑ کھڑ تنگ آوسن، انہیں کوں خیال ہوسی کوئی ایہو جیہاں وسیلہ ڳولوں جیڑھا اللہ نال ٻولے، اللہ اوندی سݨے وی سہی، جواب وی ݙیوے۔ حیدری۔ جیویں ݙیہدے نیوے کہیں وݙے سردار کنے ونڄݨا ہووے، ایم پی اے، ایم این اے کنے کہیں سفارش گھنݨ ونڄݨی ہووے تے بندے آہدن ناظم کوں ڳولو جو یونین دے ووٹ سارے اوکوں ݙیوین۔ ایویں میں تے نہیں ویندا، سونہاں نہیں۔ بندے آکھسن کوئی ایہو جیہاں وسیلہ ڳولو جیڑھا اللہ نال ٻولے، اللہ اوندی سݨے وی سہی، منے وی سہی۔ بندے حشر دے میدان اچ آدم نبی کنے ویسن، مہربانی کر، توں نتیجہ گھن ݙے۔ آدم آکھسی، میں تاں جنت اچوں نکالا ڳیا ہاں۔ میں اوہا جنت ولا منگداں، میں ٻئے کہیں دی سفارش نہیں کریندا۔ میں کنے ٻیا وسیلہ ڳولو۔ نوح نبی کنے ویسن تے کشتی بݨائی ہئی، نجات گھن ݙتی ہاوی، اڄ مہربانی کر، اللہ کوں آکھ، تھک پئے ہیں۔ نوح آکھسی، میں تاں کشتی اچ ٻہہ کے سکا پتر نہیں بچوا سڳیا۔ میں کنے وݙا وسیلہ ڳولو۔ بندے ویسن حضرت ابراہیم خلیل کنے، خلیل توں الا، اللہ کوں آکھ نتیجہ ݙے۔ او آکھسی، میں کنے وݙا وسیلہ ڳولو۔ نبی فرمیندن، بندے ویسن موسیٰ کلیم کنے۔ کلیم اوکوں آہدن جیڑھا کلام کرے، تے موسیٰ دا لقب ہے کلیم اللہ۔ ایندی وجہ اے ہے جو اللہ نے عزت موسیٰ دے اتے قرآن دے وچ فرمائے، منہم من کلم اللہ موسیٰ تکلیما۔ موسیٰ دی جیڑھے ویلے دل آہدی ہئی، او میݙے نال ڳلاں کریندا ہا۔ اڄ تاں پتر وی پیو نال نہیں الیندا۔ ہتھ کجھ بندیاں سر ہی نہیں ہلایا، کوئی ایݙی گھٹ ڳالھ کائنا ہئی۔ بندہ بندے نال نہیں الیندا۔ موسیٰ دی جیڑھے ویلے دل آہدی ہئی، او طور تے ویندا ہا، اللہ نال ونڄ ڳالھیں کریندا ہا۔ او آکھسن، توں چا الا، نتیجہ گھن ݙے۔ موسیٰ آکھسی، میݙے کنے وݙا نبی ہے، عیسیٰ مریم دا پتر ہے۔ تساں عیسیٰ کنے ونڄو، اوکوں آکھو نتیجہ گھن ݙیوے۔ جݙاں بندے عیسیٰ کنے ویسن، نتیجہ گھن ݙے، او فوراً آکھسی، میں تاں پہلے اعلان کیتا ہا، انی رسول اللہ الیکم مصدقا لما بین یدی من التوراۃ ومبشرا برسول یأتی من بعد اسمہ احمد۔ میݙے بعد ہک نبی آوݨے جیندا نام ہوسی محمد احمد۔ اے یار۔ او آکھسی، محمد احمد کوں ڳولو، اوندے دربار اچ ونڄو، اوکوں آکھو اللہ نال ٻلاوے، نتیجہ گھن ݙیوے۔ نبی فرمیندن، یا علی، جݙاں میدان اچ ڳل تھیسی، میں موجود کائنا ہوساں۔ ہک ہاتف غیبی ملک مقرب ندا کریسی، این این محمد ابن عبداللہ، محمد ابن عبداللہ کتھاں ہن؟ فرمیندن، یا علی، اوں ویلے میں اپݨی قبر دے وچوں اٹھیساں۔ توجہ ہے نا جی؟ میں اپݨی قبر وچوں اٹھیساں، میݙی قبر عام نہیں، ما بین قبری و منبری روضۃ من ریاض الجنۃ۔ یا علی، میݙی قبر اور منبر دے درمیان جیڑھا جنت دا ٹکڑا ہے، میں ایندے اچوں اٹھیساں، جݙاں ٻاہر آوساں، میݙے کندھے تے چادراں، میݙے سر تے تاج۔ توجہ ہے نا سئیں؟ میں میدان حشر پیا سݨینداں، جیڑھے بندے انٹرسٹڈ کائنی تے کاوڑے ٻیٹھن، ونڄݨا انہیں وی ہے، بچدا کوئی نہیں۔ اگر محمد دا کلمہ پڑھیے نے، علی ولی اللہ پڑھدن، تاں ساݙا ایمان ہے، حشر والا ݙینہہ ݙیکھݨا سارے ہیں۔ حیدری۔ یا علی، میں قبر اچوں ٻاہر آوساں، میݙے کندھے تے چادراں، ہک نور ٻی رحمت، میݙے سر تے تاج، ایݙوں میں آوساں، اوݙوں نجف اچوں توں آوسیں۔ یا علی، جݙاں توں قبر اچوں آوسیں، جیویں تاج میݙا، اونویں تیݙا، جیویں چادراں میݙیاں، اونویں تیݙیاں۔ یا علی، تیݙے ہک ہتھ اچ علم ہوسی، ٻیا ہتھ اچ قرآن ہوسی۔ یا علی، جݙاں توں میدان اچ آوسیں، تمام چپ ہوسن، انبیاء، اولیاء، اوصیاء، شہداء، صالحین، تمام چپ ہوسن، توں پہلا شخص ہیں۔ میں تیݙو ہتھ ودھا کے آکھساں، واعتصموا بحبل اللہ المتین، اللہ دی مضبوط رسی میݙا سلام ہووی۔ حیدری، حیدری۔ واعتصموا بحبل اللہ المتین، اللہ دی مضبوط رسی۔ ویسے وی اللہ قرآن اچ آہدے، میݙی رسی کوں پکڑ گھنو۔ واعتصموا بحبل اللہ، اللہ دی رسی کوں مضبوطی نال پکڑو۔ تے رسی ہک عام جیہا مستعمل لفظ ہے، جݙاں ہی چاہو بندے دے ذہن اچ آندی ہے، سیݨی آلی، واݨ آلی، اڄ کل تاں ربڑ آلی وی ہے۔ بندہ چھیویں امام کنے ڳیا، اوں آکھیا سئیں میں پریشان ہاں۔ حضرت فرمائے کیوں؟ اوں آکھیا اللہ قرآن اچ آہدے میݙی رسی کوں پکڑ گھنو۔ ہیں سئیں، او اللہ دی رسی کینجھی ہے، کتھاں ہے؟ میݙے آقا فرمائے، من احب ان یتمسک بالعروۃ الوثقی التی لا انفصام لہا فلیتمسک بولایۃ علی ابن ابی طالب۔ حیدری۔ توجہ ہے نا جی؟ میݙے آقا فرمائے، یا علی، میں تیݙا سلام کریساں، تیݙے ہک ہتھ اچ علم، ٻیا ہتھ اچ قرآن۔ یا علی، توں میدان اچ اڳاں ٹرسیں، میں پچھاں، جیویں وݙے سردار دی آمد تے چھوٹا راہ بݨیندے۔ یا علی، توں رستہ بݨیسیں، جݙاں میں میدان حشر دی حد اچ پہنچساں، اوں ویلے اللہ آکھسی، مصطفیٰ، تیں دنیا وچ دعا منگی ہئی، احینی مسکینا و امتنی مسکینا۔ میݙا مالک، میݙی زندگی موت مساکین والی ہووے، لیکن میدان حشر اچ تمام نبی چپ ہووے۔ میں ٻولاں، میݙا آقا آکھسی، اللہ 70 پوڑی دا ہک منبر بݨویسی، آکھسی، یا مصطفیٰ، ایندے اتے ٻہہ، عسیٰ ان یبعثک ربک مقاما محمودا، توں ٻول میں سݨاں، توں منگ میں عطا کراں۔ نبی فرمیندن، یا علی، میں کرسی تے منبر تے نہ ٻہساں، میں سر سجدے اچ رکھ کے آکھساں، اللہ سئیاں، اے تھک پئن، انہیں کوں نتیجہ ݙے۔ توجہ ہے نا سئیں؟ انہیں کوں نتیجہ ݙے، تھک پئن۔ اللہ آکھسی، مصطفیٰ، انہیں کوں آکھ، اپݨے اعمال نامے کھولن۔ او اپݨے اعمال نامے کھلیسن، اللہ آرڈر ݙیسی جنت دے ملک کوں، وسيق الذين اتقوا إلى الجنة زمرا، جنت دے بوہے کھلسن، جہنم دا دروغہ اپݨی شوخ نگاہ۔ توجہ ہے نا جی؟ جہنم دا دروغہ ہی شوخ نگاہ اچ کاوڑیا کھڑا ہوسی۔ معصوم فرمیندن، جنت دے ست اٹھ دروازے ہن تے جہنم دے ہن ست دروازے۔ توجہ ہے نا؟ بسم اللہ، بسم اللہ۔ صلوات پڑھو جو سیدزادے دی آمد تے مل۔ بگل مکیندا۔ نبی فرمیندن، اللہ آکھسی اعمال نامے کھولو۔ میݙے آقا مصطفیٰ فرمیندن، یا علی، میدان حشر اچ کجھ ایہو جئے بندے ہوسن جنہیں کنے وزنی اعمال نامے، او آکھسن نماز پوری، روزے پورے، حج ادا، زکوٰۃ پوری، اللہ سئیاں ہر عمل پورا ہے، مہربانی کر جنت دے بوہے کھول۔ اللہ آکھسی مصطفیٰ انہیں کوں آکھ، فلا نقيم لهم يوم القيامة وزنا۔ اڄ دے ݙینہہ میں انہیں دے عمل تولݨے نہیں، امام ݙسے۔ توجہ ہے نا سئیں؟ امام۔ انہیں کوں آکھ امام ݙسین۔ او آکھسن ہن پئے امام کتھا ہن، پچھوں ودن۔ اللہ آکھسی گھن آؤ۔ او آکھسن آؤ جلو، امام بݨیا ہاوے۔ او آکھسن آؤ پے نہیں، تساں بݨایا۔ او آکھسن تساں بݨیا کیوں ہاوے؟ او آکھسن تساں بݨایا کیوں ہا؟ قرآن ایں منظر دی حکایت کیتی ہے، إذ تبرأ الذين اتبعوا من الذين اتبعوا ورأوا العذاب وتقطعت بهم الأسباب۔ اوں ݙینہہ میدان حشر جھوٹے پیر مریدیں تے لعنت کریسن، مرید پیریں تے لعنت کریسن۔ ٹبہ ابراہیم علی آلے جݙاں نبی نے جملے تے آئے، علی امیر المومنین دے کندھے تے ہتھ رکھ کے فرمائے نے، یا علی، اوں ݙیہاڑ پتہ لڳسی جھوٹے پیر کون ہن، مرید کون ہن، تے علی ابن ابی طالب۔ حیدری۔ بس ہݨ بیدار تھی آئے وے۔ چنڳا نعرہ ہݨ ماریے وے۔ سید مدعا حسین شاہ، مالک زندگی دراز کرے، پڑھدے پئے ہن دھپ سڑی۔ ݙاڈھا سوہݨا کھڑے پڑھدے ہن تے مجمع چپ ہا۔ اوں آکھیے میکوں پہلے ݙسائے نہیں، ایندا ناں ہے دھپ سڑی۔ سڑیے ہوئے الویندن۔ ول جیلے انہیں سارے نعرہ ماریا نا اچا، پچھے اوں آکھیے، اے کون آہدے دھپ سڑی ہے، تاں ہاں ٹھری ہے۔ اللہم صل علی محمد۔ بس ڳل مکیندا پیاں، نبی فرمیندن، یا علی، اوں ݙیہاڑ ڈھیر سارے بندے جیکوں جیکوں امام منیا ہوسنے میدان اچ گھن کے آوسن۔ اللہ آکھسی، میݙے کاغذیں اچ امام کائنی۔ او آکھسن، وت ساݙے کنے غلطی تھئی ہے، مہربانی کر ہک دفعہ ولا دنیا اچ بھیج، اساں وت قضا کریندے ہیں۔ جیڑھا ذاکر جملہ پڑھدے نہیں رہندے جو علی دی قضا کائنی۔ اللہ آکھسی، وتقطعت بهم الأسباب، ہݨ پرچے تھی ڳئن، اڄ رزلٹ دا ݙینہہ ہے۔ اے جملے میݙے آقا امیر المومنین کوں ݙسائن، فرمیندن، ایندے بعد اللہ جنت اور جہنم دیاں چابیاں میݙے ہتھ تے رکھیسی، آکھسی، مصطفیٰ، میں تیݙے نال وعدہ کیتا ہا، فسيعطيك ربك فترضى، تیکوں اتنا ݙیساں، توں راضی تھی ویسیں۔ اے جنت اور جہنم دیاں چابیاں ہن، جیویں مرضی آوی تقسیم کر۔ امیر المومنین دو نبی ݙٹھے، مسکرا کے فرمائے نے، یا علی، او چابیاں میں تیݙے حوالے کریساں۔ تے فرمائے نے، انت قسیم النار والجنۃ، جنت اللہ دی ہوسی، یا علی تقسیم تیݙی ہوسی۔ حیدری۔ مالک تہاݙے پرسے قبول فرماوے، بانیان دے مرحومین دے درجات بلند فرماوے۔ اتھائیں ہک سطر غربت دی پڑھداں، امیر المومنین دے ہتھ تے جݙیاں چابیاں آوسن، اچی آواز دے وچ علی امیر المومنین روسی۔ آواز قدرت ہوسی، مصطفیٰ، اپݨے بھرا کنے پچھ، جیڑھا میݙا انعام ہے جنت، او تاں میں علی دے حوالے کر چھوڑیے۔ علی کنے پچھ، روندا کیوں ہئیں؟ علی امیر المومنین کنے نبی پچھسن، یا علی، اللہ آہدے روندا کیوں ہئیں؟ علی آکھسی، میݙا مالک، میں غریب ہاں۔ نبی پچھسی، یا علی، او کیڑھی غربت ہے جیکوں حشر دے میدان اچ روندا پئیں؟ علی آکھسی، اللہ دا نبی، ایں پورے میدان دے وچ غور دے نال ݙیکھ، کوئی میں جیݙا غریب وی ہے؟ ݙیکھ، کہیں دا پتر بغیر کفن دے آندا پئے۔ اللہ ماں حسین دی۔ اوݙے ݙیکھ، کہیں دا پتر بغیر کفن دے آندا پئے، میݙا حسین آندا پئے، جیندا کفن ہی کوئی نہیں، جیندے بدن تے کربلا دی ریت ہے۔ وت اڳلے لفظ ہن روایت دے، جݙاں حسین پہنچسن، حسین دی آہ علی توں ہی ودھ ویسی۔ علی امیر المومنین آکھسی، شبیر کیوں روندیں؟ میں تاں تیکوں رونداں جو توں غریب ہئیں، مظلوم ہئیں۔ علی پچھسن، حسین آکھسی، بابا میں تیں کنے وݙا غریب ہاں۔ حسین کیڑھی غربت ہے؟ میݙا آقا آکھسی، بابا ایں میدان دے وچ غور دے نال ݙیکھ، کوئی میں جیݙا غریب ہے؟ کہیں دی دھی ایویں رسیاں پا کے آندی پئی ہے۔ اوݙے ݙیکھ، میݙی معصومہ آندی پئی ہے، جیندے ہتھ اچ ہی رسیاں، جیندے ڳل اچ ہی رسیاں۔ کوئی لمبی مجلس نہیں، چار دے چار جملے۔ ایہا حسین دی 4 سال دی دھی، 11 محرم کوں جݙاں سید سجاد نے کڑیاں آن کے رکھن نا علی دی دھی دے سامݨے، تے پچھسی، اماں اے پاوݨے پوسن؟ میݙی سائݨ کڑیاں چا کے اضطراب دی کیفیت سڄے کھٻے ݙیہدی ہئی۔ فضہ پچھے، روندی کیوں ہئیں؟ آہدی اے کہیں کوں پواواں، کوئی اکبر مرئی کھڑی ہے۔ آہدی اے کہیں دا دودھ پیندا تیر نال کُس ڳئے، کہیں دا جیندا ہا تے گھوڑے بھڄ ڳئے۔ علی دی دھی سچیندی کھڑی ہئی، یا سب توں پہلے حسین دی ہیں چھوٹی دھی نکے نکے ہتھ ودھائن، آہدی اے میݙے بابے دی محبت دے زیور ہن۔ سینے میں سمدی ہم، رسیاں ہی میں پیندی ہاں۔ اے جملہ اکثر و بیشتر پڑھیا ویندے، متاں کہیں دی ہنج آندی ہووے۔ نماز دے بعد جیڑھا سلام پڑھدی ہے، حسین دی معصومہ دی سنت ہے۔ جݙاں رسیاں پا کھڑی ہے، مقتل اچ آہدی کھڑی ہے، السلام علیک یا ابا عبداللہ، رسول دا پتر میݙا سلام ہووی، توں سینے سمیندا ہاویں، آ ݙیکھ نانے دی امت رسیاں پوائے۔ اور کربلا توں گھن کے شام تک، میں شہادت پوری نہیں پڑھنی، نہ پورا مضمون پڑھنے، چند چݨے ہوئے لفظ پڑھداں۔ کربلا توں گھن کے شام تک سب توں وݙی عزادار ہے حسین دی اے 4 سال دی دھی۔ کیݙی وݙی عزادار ہے، اڄ تاں تیݙی عزاداری تے پہرے کوئے نی۔ ایں پورے سفر اچ جݙیں بابے کوں رووے ہا، ظالم تماچے مارے ہا، جیندے منہ دے اتے ضرب لڳے نا، ہک نقصان تھیندے، اوندی دید مکدی ہے۔ ٻیا ایں کنے میݙے کنے جلدی اچ وݙا جملہ کوئے نی۔ کربلا توں گھن کے شام تک اتنے تماچے لڳن حسین دی دھی کوں، جناب عالی آہدی اے، ہک دفعہ نہیں، کئی دفعہ میں ݙٹھے زندان شام دے دیواریں تے ہتھ مریندی ہئی۔ ہک ݙینہہ میں پچھے، معصومہ نظر نہیں آندی؟ بی بی آہدی ہے، اماں، تیݙے بھرا دے قاتلیں ماریا اتنا ہے، میݙی دید مک ڳئی ہے۔ شام دا زندان، زندگی دی آخری رات، فضہ آہدی ہے، میں ݙٹھے پتھر کٹھے کیتے نے، پتھریں دا تکیہ بݨائے، ستی ہے۔ فضہ آہدی ہے، میں خوش تھیاں جو بعد بابے دے آرام دی نندر آئی ہے۔ فضہ آہدی ہے، میݙی خوشی کجھ دیر دی ہئی، ستی ہے یا وت جاڳی ہے۔ جݙاں جاڳی ہے، فضہ آہدی ہے، میں غور نال ݙٹھے پتھر تے خون دا لکیرا ہا۔ فضہ آہدی ہے، میݙا دل بݨیے میں بد دعا کراں۔ آہدی ہے، میݙے ہتھ چاوݨ توں پہلے دعا دے ہتھ چائے نے سی، یا راحم الشیخ الکبیر، یا رازق الطفل الصغیر، او چھوٹے ٻچے کوں رزق ݙیوݨ آلا۔ میں حسین دی چھوٹی دھی پندی آں، تھک پئی آں، بابا ملا۔ کوئی نویں مصائب نہیں ہوندے۔ قیامت تئیں انہیں سطریں تے عزاداریں ہائے کرݨی ہے۔ ہتھ تلے آئن، یزید دا نوکر آہدے مظلوم دا سر بلند تھئے۔ آہدے میں ݙٹھے حسین دا چہرہ وانگ پھل گلاب دے سرخ ہا۔ اݙیں رخ کیتے جتھاں ملعون ستا پیا ہا، ایندی اکھ کھلی ہے۔ پچھے سی، اے کیا کیفیت؟ غریب دے لب ہلن، اللہ تیکوں ایویں اولاد دے درد ݙیوے جیویں میݙیاں روئیں نی۔ کیا آہدی، میݙا سر بھیڄ، میݙی زندان دے وچ دھی آرام نہیں کریندی۔ ایندے نوکر سر چاتے دروازۂ زندان تے آئے، واعظ پڑھدن، دعا ہے، دعا منگی کر، شالا مومن کہیں جوان پتر دے ہتھ تے پیو دا کٹیا ہویا سر نہ آوے۔ سجاد کوں سݙیے سی، ہاں، پیو دا سر سنبھال۔ میݙے امام سر چاتے دروازۂ زندان تے نہیں ٻولیا، جݙݨ اندر آئے متھا چمیس، پیو دی زخمی پیشانی چمیس، مظلوم دیاں اکھیں کھل ڳئن، کیویں نبھدی ودی ہئی؟ بابا میݙی جیویں نبھݨی ہئی، میݙی نبھ ڳئی ہے۔ میݙی بھیݨ دی وݙی اوکھی ودی نبھدی ہے۔ الیندا آندا پیو نال، عالیہ دے کنے تے آواز پئی ہے، اٹھی کھڑی ہے۔ کون مل ڳئی؟ کیندے نال الیندی؟ میݙی آخری بندے تئیں دید ہے۔ کوشش پیا کرینداں متاں کوئی عبادت وچ اضافہ تھیندا ہووے، کوشش کرینداں میں حقیر دی وجہ نال کوئی عزادار خالی نہ ونڄے۔ سجاد آکھے بابا ملݨ آئے، ݙوہیں ہتھ متھے تے رکھے نے۔ تے آہدی اے قیدݨ دا سلام ہووی، کوئی ٻی شام اے تاں بھیݨ حاضر ہئی۔ بس 2 منٹ دا ویݨ۔ پچھے امام، اماں سر گھن آیاں، کیکوں ݙیواں؟ علی دی دھی آہدی اے گھن آ، جیڑھی روز آہدی اے بابا ملا۔ اے پردے آلیاں بہتر ڄاݨدن، ٻچے دی فطرت ہے، روندا ٻچہ سمدا نہیں۔ اے روندا ہویا سم ونڄے، وت جاڳدا نہیں۔ ایویں روندی روندی جتھاں زمین تے ستی پئی ہئی، سجاد کوں آہدی اے گھن آ، بابا ملاویس۔ بیمار سر چاتے، عالیہ سرہاندی ٻیٹھی ہے۔ معصومہ جاڳ، بابا ملݨ آیا ای۔ رووݨ آلا اکھ نہیں کھلی، ݙوجھی دفعہ آہدی اے قرۃ عینی، اکھیں دی ٹھنڈک، جاڳ، بابا ملݨ آیا ای۔ رووݨ آلا بابے دا لفظ آئے، اکھیں بند ہن، ݙوہیں ہتھ ودھائے نے، آہدی اے جی آیا، میں قیدݨ دا بابا۔ جی آیا، میں پردیسݨ دا بابا، اللہ راسݨ دا بابا۔ علی دی دھی آہدی اے سکینہ جاڳ، پیو نیوی، پیو دا سر ای۔ رووݨ آلا جاڳی اے، حسین دی دھی اے، جملے علامہ اسیر جاڑوی۔ قبلہ شہید دے ہلوں پڑھدے ہوندے ہن، جاڳیے، سوکھی پیو دو نہیں ڳئی، پہلے موت دی پٹی بنھی ہس۔ او آہدا سجائس کمر تے ہتھ رکھ کے آہدی اے، ضعیفہ دا سلام ہوئی۔ آہدی اے، بابا تیݙی ماں دے وال 18 سال جو چٹے تھئے ہن۔ آہدی اے، کربلا دا غریب اکھیں کھول ݙیکھ، 4 سال جو ٻڈھڑی۔ جزاک اللہ۔ آہدی اے، بابا اکھیں کھول ݙیکھ، میݙے وال چٹے تھی ڳئے۔ آہدی اے، بابا 4 سال اچ کمر جھک ڳئی اے، تیکوں اتنا رنی آں، میݙی دید ای مک ڳئی اے۔ مظلوم دی اکھ کھلی، معصومہ ݙسا کیویں ودی نبھدی اے۔ ادھیں بزرگ ذاکر بند پڑھدے ہوندے ہن، رنی آہدی اے، بابا کجھ میں ݙسیندی آں، کجھ میݙے گواہیں کنے پچھ گھنو، حسین دے کون گواہ؟ رو کے آہدی اے، رخسار گواہ ہن دھی تیݙی دے جیڑھے شامیاں ظلم۔ بس آخری لفظ، رنی اے 21 وائن۔ ذاکر پڑھدن، میں سارے نہیں، ترائے یا چار وائن پڑھداں۔ پہلا وائن آہدی اے، بابا بوسہ گاہ محمد تے خنجر کائیں چلائے؟ ݙوجھا وائن آہدی اے، بابا تیݙی ݙاڑھی کوں خون نال خضاب کائیں کیتا؟ روݨ آلا تریجھا وائن آہدی اے، بابا او کون ہا جیڑھا تیݙے سینے تے سوار ہا؟ روݨ آلا چوتھا وائن آہدی اے، بابا میکوں چھوٹے سن اچ یتیم کائیں کیتا؟ جناب فضہ آہدی اے، چوتھے وائن دے نال اے آخری وائن آئی، جئیں وائن دے بعد پیو دے سر دے نال سمدی ڳئی۔ جناب فضہ آہدی اے، عالیہ ݙیکھ دھی چپ کر ڳئی اے۔ بی بی نبض تے ہتھ لایا، آہدی بیٹی اے، سجاد تیݙے پیو دے قتل دی عین گواہ مر ڳئی اے شام وچالے، ہݨ کھول چا رسیاں ایندی گردن چوں تیݙے درداں دی۔ آخری لفظ، ٹر ڳئی اے حسین دی دھی۔ تیݙا چوتھا امام آہدے، میݙے منݨ آلا شراب نہ پیسی۔ کیوں مولا؟ ایں شراب دی وجہ نال کئی گھنٹے میں بھیݨ دے غسل واسطے پاݨی، ترائے ݙینہہ دا کٹھا پاݨی، نوری قنات، شام دی غسالہ عورت غسل ݙیوݨ آئی ہے۔ روݨ آلا کجھ دیر دے بعد ماتم کریندی ہوئی ٻاہر آئی ہے۔ آہدی اے، بی بی اے ݙساؤ، ایں ٻچی دی ماں جیندی ہے؟ اصغر دی ماں اٹھی ہے؟ رباب آہدی اے، بد نصیب مائیا، آہدی اے، ݙسا تیݙی دھی بیمار ہئی؟ میݙی سیݨ آہدی اے، بیمار نہ ہئی۔ آہدی اے، وت چہرے تے نیلے داغ کیوں ہن؟ میݙی سیݨ آہدی اے، کربلا توں کوفہ، کوفہ توں شام، جتھاں دل آہدی اے پیو دا قاتل تماچے۔